السلام علیکم دوستو، میں محمد کامران، تساں ݙیہدے پئے ہسو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامان کے رنگ۔ جیویں کہ دوستو، اساں تہاکوں آکھا ہئی اپݨی پہلی ویڈیو دے وچ کہ اساں جو ہے ویڈیو اے لمبی تھی ویسی تے اساں ٻئی ویڈیو اپلوڈ کریسوں، نال ایندا جیڑھا پارٹ رہ ڳئے، موٹر رہ ڳئی، جیڑھا پیپ وی سٹݨ، سارا سسٹم رہ ڳئے، او بقایا تہاکوں ݙکھیسوں ٻئی ویڈیو دے وچ۔ تے اڄ اساں انشاءاللہ او ویڈیو تہاݙے اڳوں پیش کریندے پئے۔ اے دوستو پیپ ہی نے جیڑھا کہ بور نکتا ہے، اے کجا کھڑا تھیا تاکہ کوئی کش وچ نہ ونڄے۔ اے پمپ ہے دوستو، سامݨے ݙیکھ سڳدے ہو، پمپ ہے بالکل 0 میٹر۔ تے اینکوں لیسوں موٹر دے نال تے ہک وچ بکیسوں تے ݙکھینے اڄ تہاکوں مزیدار ویڈیو۔ دوستو، اے پیپ ہی نے جیڑھا وچ ویسی، ایندے پیپ، اسے وݙے پیپ دے موٹر دے نال تے پمپ دے نال۔ دوستو، اے لکڑ دا گٹکا ݙتا ہے پیپ دے وچ، تے جیڑھا کہ ہݨ قابلے ہن، اوندے قابلے وی کھولے سے، لیکن اے نکدا نہیں پیا۔ کافی محنت کیتی پئن، استاد لڳے پئن، لیکن ایندا حالے تک کوئی ذریعہ نہیں بݨدا پیا، پتھر دا ملدا نہیں پیا تے نہ ٻاہر نکدا ہے۔ دوستو، ایویں نکدا نہیں تے ایکوں پئے کپیندے آری نال، تے انشاءاللہ اے کپیج ڳئے دوستو۔ بڑا ٹائم ݙتا دوستو، آخر کار کم تھی ڳیا اللہ کیتے۔ استاد پیپ کوں گرم کریندا پئے، نوزل ایہا جیڑھی سامݨے ݙیہدی پئی ہے، وچ پیسوں پیپ تے، تے وت ایکوں لیسوں موٹر تے ایندے نال، مشین دے نال۔ تہاکوں انشاءاللہ ݙکھینے اڄ دا ماحول۔ استاد سیٹ کر چھوڑا پیپ کوں، تے ہݨ انشاءاللہ قابلے شابلے لیندے نے۔ ولا موٹر دے نال ہی فٹ کریسن۔ اے موٹر ہے دوستو جیڑھی سامݨے چوی آندی ہے۔ دوستو، تہاݙی دعا دے نال انشاءاللہ موٹر کوں تے پمپ کوں آپت وچ فٹنگ کریندے پئن۔ تے وت انشاءاللہ ایکوں سٹیسوں وچ۔ تے وت انشاءاللہ اڄ دا ماحول تساں ݙیکھسو تاں فل مزہ آسی انشاءاللہ۔ دوستو، ساری سیٹنگ کرݨ دے بعد ایندے نال ہݨ ٻدھیندے پئے رسے، تے رسے ٻدھ کے تے ولا ایکوں پیسوں وچ، کیونکہ ایکوں جھلݨا ہے رسیاں تے، تے پیپ دے اتے رسے ایکوں جھلیسن موٹر کوں، تلے نہ ونڄݨ ݙیسن وچ۔ تے سیٹنگ تھی ڳئی تے ہݨ انشاءاللہ تہاݙی دعا دے نال موٹر کوں وی سٹیندے پئے پیپ دے۔ دوستو، موٹر کافی وزنی موٹر ہے، انہوں پیپ ہی ہے نالے، تے اللہ خیر کرے، ݙیکھو کہ بݨدی ہے، ہولے ہولے لڳے پئے ہیں۔ ماشاءاللہ دوستو، تہاݙی دعا دے نال موٹر لڳی ڳئی تلے، تے ہݨ استاد سیٹنگ کریندا پئے جی۔ دوستو، تہاݙی دعا دے نال انشاءاللہ ساری سیٹنگ مکمل تھی ڳئی۔ بس استاد ایکوں اتھائیں پکا کریندا پئے تاکہ تلے نہ ونڄے، بس اتھائیں ایکوں ٻدھدا پئے پیپ دے اتے۔ دوستو، انورٹر دی سیٹنگ کر کے ہݨ انشاءاللہ دعا منگدے پئے ہیں۔ دعا دے بعد انشاءاللہ جو ایکوں چالو کریندے پئے ہیں، تہاکوں ݙکھیندے ہیں ایندا پاݨی وغیرہ وی، ہر شے انشاءاللہ تہاکوں ٹیسٹ کریندے ہیں۔ ماشاءاللہ دوستو، اے نے پاݨی تے انشاءاللہ پاݨی امید تے ہے جو اچھا ہے۔ تے انشاءاللہ امید ہے تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ تے انشاءاللہ تساں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙے پیج فالو کریسو تے انشاءاللہ ݙیہدے رہسو دامان کے رنگ۔ اللہ حافظ۔